مصدر آ، جنهن مان عربيء جا فعل ٺهندا آهن. جڏهن فعل کان بعد ۾ مصدر آڻبي ته معنيٰ ۾ اڃا وڌيڪ پختگي پيدا ٿيندي آ، پڪي معنيٰ پيدا ٿيندي آ. متان ڪير سوچي اهل بيت چڱي طرح پاڪ ڪونه ٿيا ها، الله تعاليٰ جي ذات بابرڪات انهن جو رد پيو فرمائي ته خوب پاڪ ڪيو ٿمان، سٺي طريقي سان اهڙو ته پاڪ ڪيو ٿمان جو پاڻ ته پاڪ هن پر جي شاهپور مان، موري مان، ڪراچيء مان، حيدرآباد مان، ڪائنات جي مختلف حصن مان غلام جڏهن انهن اهل بيتن جي آڏو جهوليون جهلي ادب ۾ بيهندا آهن، اهل بيت انهن جي جهولين کي به پاڪائيء سان ڀري ڇڏيندا آهن. سبحان الله سبحان.